دیوال شما سیل می‌تنین، ای باونڈری استه، باونڈری دمشق. ای از امزو دور معاویه بود. احترام رسول اتنا تھا کہ کہتے ہیں کہ جب ام حبیبہ کے والد پیغمبر اسلام کی زیارت کے لیے آئے ہیں اور آنے کے بعد وہ چاہتا تھا کہ بستر بس دوستا، اینی امو جای استه که د بل سر ازی، بلی ازی سرای شهدای کربلا ره ششته بود. نام آیا فضا تیری وفا کو، غازی کا سلام آیا۔ اینمی دیوال که سیل کنین نه، اینمی اونمو دیوال استه که د دور معاویه جور شده بوده. السلام علیکم و رحمت الله. دوستا، امید مونم که د هر جای باشین، خوش باشین، سلامت باشین. خداوند عالم تمام شمو را د حفظ و امان خو بیله. درود و سلام بر محمد و آل محمد. دوستا، امروز ما استارت سیمنه پارت را می‌گیرم دیگه. بسیار زیاد خوش آمدین د نو ولاگ از ما. دیگه امروز مو ری طرف زیارت بی بی رقیه، اونجی موری بخیر. بس اونجی شاید دربار بوری. بس بخیر قد ازو ساعت ساعت ما ویڈیو وارم تیار نم، ولاگار جور منم، بس برای شم پیش منم دیگه. دوستا، امید کنم که ویڈیو خوش شم بایه. بس لایک، سبسکرایب، شیر هرگز از یاد شم نره دیگه دوستا. دیگه منی ویڈیو باشین، ویڈیو را تا آخر شی سیل کنین. خو دیگه دوستا، اینه مو ری شده طرف زیارت بی بی رقیه. مورین بده بس نشی، بده بس ششتی بخیر، ری موشه امو طرف. یک 20-25 منٹ راه استه دیگه. اینمی استه زینبیه. د امونجی حرم بی بی زینب استه، اور موگه زینبیه. د دمشق بس دربار استه، زندان بی بی رقیه استه. بستہ طوق و رسن از وطن جدایم، میان غیر و کافر چرا بے ردایم؟ چه شد بگو باب من، چه شد علم دارم، همه چرا در سفر بے کس و تنهایم، بے کس و تنهایم، بے کس و تنهایم. شام های شام های راه شام، شام های شام های راه شام. خبر ندارم، تاج سر ندارم، خبر ندارم، تاج سر ندارم، مدر گمانم، من پدر ندارم، مدر گمانم، من پدر ندارم. امیر سپاه لشکر بود، خون محمد اصغر بود، نه قاسم بود مرا، نه اکبر بود، نه اکبر بود. شام های شام های راه شام، شام های شام های راه شام. خبر ندارم، تاج سر ندارم، مدر گمانم، من پدر ندارم. بے معین و بے یار و یاورم، دور از وطن بے اینجا آماده دیگه، نالی هوا پر مونی، بس را هوا میده. بس هوا که پر شد، رئی موشی طرف باب صغیر. بس انشاءالله اونجا موری، اونجا رفتی، بس ویڈیو جور مونم، قد خیر شی. اینی دیوال شمو سیل می‌تنین، ای باونڈری است، باونڈری دمشق. ای از امزو دور معاویه بود. ای بعد از او خو تخت شی حکومت شی د دمشق، از اینی باونڈری جور کده بود دیگه. ای امزو دور است. ندارم، تاج سر ندارم، مگر گمانم، من قدر ندارم. خو دوستان، مو رسیده دیگه د باب صغیر. ای بسیار کونه قبرستان است. بس زیارت ازی ره که کدی، موری طرف دیگه زیارت رئی موشی دیگه. دوستا، د منی ویڈیو شمو که دیدین، پسنه ویڈیو که ما روڈا ره ویڈیو کده بودم، شمو سیل می‌تنین چقدر سرسبز است، چقدر یک خوشنمایی داره. امی وجه بود که معاویه پایتخت خو ره شام را جور کد، شام را ایله نموکد. یک وجه شی امی بود که شام بسیار خوبصورت بود امزو دور. ایرا دلهن عرب هم موگفتک دزو زمانه دیگه. امزو وجه بود که معاویه حکومت را ایله نموکد، قد مولا جنگ کد. اینمی وجه شی بود، اینمی ریزن شی بود دیگه. شمو باقاعده سیل کدین که بسیار زیاد خوبصورت، هر طرف سرسبز، هر طرف سرسبز دیگه. اینال دوستان مو درون موری، درون که رفتی ما شمو ره نشان میدم استه استه تمام چیز را. خو دیگه دوستا، ما موجود استم پیش قبله صاحب، ہمارے ساتھ موجود ہے قبلہ صاحب۔ ابھی قبلہ صاحب سے پوچھیں گے، تھوڑا رہنمائی فرمائیں گے ان سے کہ ہم لوگ کہاں جا رہے ہیں، کس کی زیارت ہے۔ تو السلام علیکم قبلہ صاحب۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک، طبیعت صحیح ہے؟ جی، الحمدللہ۔ الحمدللہ۔ یہاں پر ہم جو زیارت کے لیے اس وقت آئے ہیں، اچھا۔ یہاں پر اس کو بولتے ہیں باب صغیر۔ یہ شہر دمشق کے اندر ہے۔ اچھا۔ اور قدیمی قبرستان ہے۔ اچھا۔ ابھی سب سے پہلے جو ہم پہنچے ہیں، یہاں پر زوجات رسول صلی اللہ علیہ وسلم ہیں، جناب ام سلمہ اور ام حبیبہ ہیں۔ صحیح ہے۔ اس کے بعد میں تھوڑا آگے چلیں گے تو وہاں پر جو ہے امام زادے ہیں، امام زین العابدین کے بیٹے ہیں، عبداللہ ابن امام زین العابدین۔ اچھا، صحیح، ماشاءاللہ۔ اور تھوڑا سا آگے چلیں گے تو اس کے بعد میں رؤس الشہداء کے نام سے مقام ہے، وہ مقام کہ جہاں پر جب اہل بیت اطہار کو رہائی ملی تھی، اچھا۔ تو اس جگہ پر سیدہ زینب سلام اللہ علیہا نے سب سے پہلے مجلس بنوائی تھی۔ اور اپنے جتنے بھی اہل و عیال جو ان کے شہید ہو گئے تھے، بھائی بھتیجے، تو ان کا پرسہ لیا تھا۔ شام کی عورتیں آئی تھی پرسہ دینے کے لیے۔ صحیح۔ اور پھر وہاں پر جو تبرکات تھے وہ واپس کیے گئے تھے، شہداء کے سر آئے تھے۔ اور اس کے بعد میں ان سروں کو کہتے ہیں کہ مشک و عنبر سے صاف کرنے کے بعد، دھونے کے بعد میں پھر 16 سر یہاں پر دفن کیے گئے ہیں۔ وہ مقام ہے، انشاءاللہ زیارت کے لیے جائیں گے۔ صحیح، ٹھیک ہے۔ اس کے بعد میں آگے ہم جائیں گے تو جناب ام کلثوم ہے، بنت امام علی علیہ السلام۔ اندر قبرستان میں فاطمہ صغریٰ بنت امام حسین علیہ السلام ہے۔ اور آگے ہم چلیں گے، اسماء بنت عمیس یعنی زوجہ جعفر طیار ہیں، میمونہ بنت امام حسن ہے، حمیدہ بنت مسلم بن عقیل ہے۔ اور آگے جائیں گے تو جناب بلال حبشی مؤذن رسول صلی اللہ علیہ وسلم ہے۔ اور پھر ایک اور مزار ہے جس کو کہتے ہیں امام زادہ، یعنی عبداللہ امام جعفر صادق علیہ السلام۔ اچھا۔ چھٹے امام کے جو ہیں وہ بیٹے ہیں۔ اور آخر ایک جو زیارت بچتی ہے یہاں کی پھر، وہ جناب فضہ ہے، کنیز جناب فاطمہ زہرا سلام اللہ علیہا۔ اور ان زیارات سے فارغ ہونے کے بعد، یہ مکمل زیارت کرنے کے بعد، پھر ہم یہاں سے دوبارہ دوسری زیارت کے لیے جائیں گے، جہاں بازار شام ہے، دربار یزید ہے، اور وہ مقام کہ جہاں پر قید خانہ تھا، اہل بیت اطہار کو زندان میں رکھا گیا تھا، اور جہاں پر سیدہ رقیہ بنت امام حسین علیہ السلام، جیسے ہندوستان پاکستان میں مشہور ہے سیدہ سکینہ بنت امام حسین، وہاں پر دفن ہے، وہاں کی زیارت کرنے کے لیے جائیں گے انشاءاللہ۔ صلوات بر محمد و آل محمد۔ احترام رسول اتنا تھا کہ کہتے ہیں کہ جب ام حبیبہ کے والد پیغمبر اسلام کی زیارت کے لیے آیا ہے اور آنے کے بعد وہ چاہتا تھا کہ بستر رسول پر بیٹھے، تو جناب ام حبیبہ نے اپنا باپ کو روک دیا اور بستر سمیٹا، اور بستر سمیٹنے کے بعد پھر کہا کہ اب بسترے، پلنگ یا بیڈ پہ بیٹھ۔ بھائی، بیڈ پہ آپ اس وقت بیٹھ سکتے ہیں، یعنی بستر سمیٹا۔ دوسری جو زیارت ہے، وہ دوسری زیارت ہے جناب ام سلمہ۔ جناب ام سلمہ کے لیے جو روایت ہے، یہ کہ زوجات رسول میں سے ہیں، اور جس وقت امام حسین علیہ السلام نے عراق کا سفر کیا تو اس وقت جناب ام سلمہ نے، کیونکہ رسول سے سنا ہوا تھا کہ عراق میں امام حسین علیہ السلام کا جانا مناسب نہیں ہے، صحیح نہیں ہے، چونکہ پیغمبر اسلام کی حدیث اور پیغمبر اسلام کے فرمان کے مطابق وہ یہ بیان کرتی تھی امام حسین علیہ السلام سے کہ میں نے سنا ہے کہ آپ عراق مت جائیں۔ لیکن امام حسین علیہ السلام نے کہا کہ اپنے نانا کے دین کی خاطر اور اپنے نانا کے دین کو بچانے کے لیے میں عراق ضرور جاؤں گا، سفر کروں گا۔ اور کہتے ہیں کہ جب جناب ام سلمہ نے زیادہ اصرار کیا تو اس وقت جناب امام حسین علیہ السلام نے ایک معجزے کے ذریعے یا روایات جیسے ہے کہ جو پیغمبر اسلام ایک مٹی دے کر گئے تھے، وہ جناب ام سلمہ کو دی اور کہا کہ اس مٹی کو آپ اپنے پاس محفوظ کر کے رکھیں، حفاظت سے رکھیں۔ اگر یہ خاک رہی تو سمجھیے کہ میں حسین زندہ ہوں، میرے اہل و عیال زندہ ہیں، اور اگر یہ خاک، یہ مٹی خون میں تبدیل ہو جاتی ہے تو سمجھیے کہ اب حسین زندہ نہیں ہے۔ تو اس وقت سے، جب سے امام حسین علیہ السلام نے عراق کا سفر کیا، جناب ام سلمہ ہمیشہ سے اس مٹی کو دیکھتی تھی۔ روز عاشور بھی جناب ام سلمہ نے اس مٹی کو دیکھا، نماز ادا کی ظہر عصر کی اور سو گئی۔ اور جب سو جاتی ہیں تو خواب میں دیکھتی ہیں کہ پیغمبر اسلام تشریف لائے ہیں، اور پیغمبر اسلام جو ہے وہ کس عالم میں تشریف لائے ہیں؟ کہتے ہیں کہ بال بکھرے ہوئے ہیں، گریبان چاک ہے، آستینیں الٹی ہیں، گرد آلود ہیں۔ اور کہتے ہیں، ام سلمہ تم سو رہی ہو، میرا کربلا میں بھرا گھر اجڑ گیا۔ جناب ام سلمہ اٹھی اور اٹھنے کے بعد میں فوراً جناب ام سلمہ نے اس خاک کو دیکھا۔ جب اس خاک کو دیکھا تو وہ خاک خون میں تبدیل ہو چکی تھی۔ اس طرح جناب ام سلمہ کو امام حسین علیہ السلام کی شہادت کا پتہ چلا اور پھر جناب ام سلمہ سلام اللہ علیہا نے اپنے تمام جتنے بھی اہل بیت کے چاہنے والے محب تھے، ان کو اطلاع کی۔ اور یہی وہ جناب ام سلمہ ہیں جن کی زیارت کرنے کے لیے آئے ہیں۔ خداوند عالم آپ کی اور ہماری زیارت کو قبول فرمائے۔ بحق محمد و آل محمد، جو بھی نیک آپ لوگوں کی حاجت ہے وہ بلائے۔ دوستا، شمو شنیدین که حاجی آقا گفته که ده اینجی دو دنه زیارت استه زوجات رسول، یک شی استه بی بی ام سلمه، دیگه شی استه بی بی ام حبیبه. دیگه دوستا تمام رافتک ده منه قبر، پیش قبر بی بی ام حبیبه. باز اینجی کس نبود، لهذا ما آمدم قبر بی بی ام سلمه. یعنی شمو سیل می‌تنین، یعنی قبر چی استه، بی بی ام سلمه، ازواج رسول. دیگه دوستا، شمو شنیدین که بی بی ام سلمه یک از بسیار وفادار همسر رسول خدا بود که رسول خدا خاک داده بود که مولا حسین، فدا شدم، امام حسین علیه السلام خاک داده بود بی بی ام سلمه را که اما هر تایم که یعنی خاک خون آلود شد، بسمجو ما شهید شدم. اگر ای خاک خاک مندک، بسمجو ما سیف استم، محفوظ استم قد آل و عیال خو. دیگه شمو دوستان زیارت می‌تنین بی بی ام سلمه را. دیگه اینا، و علیکم السلام. اینا آلی ما ده طرف قبر بی بی ام حبیبه. اینا هم از ازواج رسول خدا استه که ده دمشق، ده باب صغیر که بسیار یک کلان چیز استه، قبرستان استه، ده منه ازو موجود استه. ای ازواج رسول. یا دوستا فاتحه خواندین، زیارت کدین، جلدی کنین. یعنی زیارت دیگه. اینی استه زیارت عبدالله ابن امام زین العابدین علیه السلام، از فرزندان امام زین العابدین علیه السلام استه که نام شینا عبدالله بود. ای مقام ازونا، یعنی درخت مردم، ای درخت انجیره، مردم اینجی مایه نخ بسته مونن زور یا بس ډوری بسته مونن از خاطر حاجت خو. اینی دیگه بخش حاجت روایی. ته ازی درخت اینا ډوری بسته منه. دیگه درون بسیار رش استه. رش جویی کم شد، پس ما مورم درون ویډیو مونم، شمور نشان میدم. حالی نموشه، درون زیاد رش استه. سیاه سرای ازموم نم بود، ما درون مورفتم، سیاه سرای ازمو استه. بس اونا ویډیو خوش ندارن. اون در استه استه برشته رین. اونا جویی بر شد، پس ما مورم ویډیو مونم، تمام شمره نشان میدم. دوستا، ای او جای استه که ټایم اسیران کربلا را رهایی ملاو شده بود. بس اونا را یک جای مختص کده بود، یک کمره خالی کده بود بریشینا. یزید که سرای شهدای خور گرفته، د این منجی گریه و ماتم کن. بس ای اونمو جای استه که بی بی زینب اولنا مجلس خو، اولنا مصائب خو بره اهل بیت خوانده بوده، بره سرای کربلا، شهدای کربلا. ای اونمو جای استه، شمو سیل می‌تنین. بعد از رهایی اسیران کربلا، بی‌بیا قد امام سجاد علیه السلام د اینمی جای آمده بود. سب ما شمور نشان بدم. دوستا، شمو سیل کن که نشان میده. سرا رم ترسیش جور کده، شبیه شی جور کده. عباس ابن علی، علی ابن الحسین. اینمی اونمو جگه استه دیگه. السلام علیک یا اهل بیت النبوة. فدای بی بی شنم، فدای امام سجاد شنم. چقدر اذیتا را اینا تیر کده بود از گیر ملعون یزید. انالی د اینجی نه نوحه‌خوانی اجازه استه، نه ماتمداری اجازه استه. یک چند دیر پیش اینجی عراقی آمده بودد، اونا رفته بودد بله قبر معاویه، بس اونجی لعن طعن کده بودد. بس اینالی ممنوعه دیگه، د اینجی نوحه‌خوانی ممنوعه دیگه. مو اراده داشتی که د اینجی نوحه‌خوانی شونه، ماتمداری شونه، لیکن اونا بس خدام ازی جایی که است، یک بچی ازرای، ماشاءالله خدا نگاه کنه، اونا مر گفت که اینتر مسئله یا اینتر قصه یا سیل که اینا ر بوگی که نوحه‌خوانی یا ماتمداری نکنه که د بلی ازما بسیار مصیبت جور موشه دیگه. دوستا، دربار یزید هم بند است بلی پاکستانیا یا هندوستانیا، ازی وجه که د اونجی موگه چند دیر پیش رفته بودد مردم د بازار شام، لعنت لعنت شروع بوده دیگه، د بلی هر کدام ازنا لعنت موکده بوده. بس حکومت ممنوع قرار داده که اینجی نوحه‌خوانی، ماتمداری کدو اجازت نیه دیگه. دوستا، بسیار دل آدم تر خراب موشه. مو آمده بوده که دربار یزید را بینگرنی، مطلب آدم دمزو سوچا بوره که بی بیا ر چرنگ آورده بوده، اسیران کربلا را چرنگ آورده بوده. مولا سجاد جای خود پیش گفتی سیل کنی، لیکن های افسوس نصیب مو نشد دیگه. البته از بیروی شی شمور نشان میدم دربار یزید را. بس دوستا، اینی امو جای استه که د بل سر ازی، بلی ازی سرای شهدای کربلا را ششته بوده. امام سجاد علیه السلام سرای شی د بلی اینمزی جای ششته بوده. بس اینجی موبره د روی دروی امو ټایم که شمور ما نشان دادم که چیزا ملاو شده بوده، مقام. او خبر نیم اما نگاه، اینی امو جای استه. کدام؟ شی چیز قلفه؟ خبر نیم مورا، خبر نیم. راست بود. خیر، بس پرسانم. دوستا، ای جای اول بودد زندان، یک خرابه بودد. بس ایر بعداً میگره تعمیر مونه، جور مونه. ما خیال کده بودم اول گرد و بر امی اطراف شی که جور شده، یه شروع امی تر بودده. مگه نه، ای تر نبودده، ای اول خرابه بودده، زندان بودده. از او بعداً بزی جور موشه. دیگه دوستا، درون مسجد هم استه، به شمو ره مسجد را هم نشان میدم. منی ازو مسجد، منی ازو مسجد امام سجاد علیه السلام نماز ادا کده بوده و بسیار معتبر مسجد استه. سیاه سرو جوهی بر شد، باز ما مورم تمام شمره نشان میدم. دیگه ای اونمو جایه. السلام علیک یا ابا عبدالله الحسین. دوستا، اینی است دیگه امو مسجد را که ما ذکر شی کده بودم. اینجی امام زین العابدین علیه السلام نماز ادا کده بوده. باز اینمی امو مصلایه که امام زین العابدین د اینمزی جای، سیم اینمزی جای نماز ادا کده بوده. دیگه اینمی مسجد خیلی ریزه مسجد است، زیاد کټه نیه. دیگه نالی بوری تمام د انتظار از مویه. نالی دیگه ما بوری بیرو، باز شمو ره دیگه چیزا نشان میدم. خو دوستا، اینه مو آماده دیگه د بله قبر چیزا، بی بی سکینه بنت امام حسین علیه السلام و قبر بی بی ام کلثوم، جناب ام کلثوم که دختر مولا امام علی علیه السلام بود. دیگه دوستان، شما سیل می‌تنین. بس موگه که ای او بی بی سکینه نیه که د خرابه شام بود. موگه یگو دیگه دختر امام حسین علیه السلام استه. لیکن از باره بی بی ام کلثوم هم موگه کم اختلاف استه. بعضی روایات استه موگه که د چیزا دفنه، د جنت البقیع. بس بعضی روایات موگه د مینجی دفن استه. دیگه شما سیل می‌تنین. از اینجی که بوری ټوټل د اینجی دو زیارت ده دیگه، یک زیارت بی بی سکینه بنت الحسین و جناب ام کلثوم بنت امیر المؤمنین. یعنی روی دروی که شما درو معلوم موشه، ای زیره بی بی ام کلثوم استه. السلام علیکم خاما جان، خوبین؟ جان شما جور، خیریت، سلامت؟ شکر. ماشاءالله، ماشاءالله. بچی خامای مو موشه، اینا از کویټه استه، خادم از جای استه. حضرت بی بی سکینه و حضرت بی بی ام کلثوم. الف الحمد لله والشکر. ماشاءالله. این توفیق از خدایه. بیشک، بیشک. خدا تمام شما را نگاه کنه. اجمعین انشاءالله. خدا تمام شما انشاءالله د حفظ امان خو. انشاءالله. دیگه دوستا، اینی استه زیره قبر بی بی سکینه. او روایت ها اختلاف منی شی زیاد استه دیگه. مختلف مایه، یعنی موگه که امام حسین علیه السلام دو دختر داشته بودن، نام یک شی رقیه بود که د خرابه شام، نام یک شی بی بی سکینه بود. موگه بی بی سکینه کلان بود د عمر خو، بی بی رقیه ریزه بود. دیگه ای زیارت اونمزونا استه، بی بی سکینه، و ازو طرف شی زیارت چیزایه، بی بی ام کلثوم. خداوند تمام شمره زیارتا نصیب کنه. فوجی ام ترس خوردک، مردم ویډیو خو نیرو. دیگه بسیار کټه قبرستان استه، این شما سیل می‌تنین. بسیار کټه قبرستان و بسیار بزرگ قبرستانه. بی بی فاطمه صغرا. فاطمه صغرا. اینمی قبر شی هم استه. بوری درون، بوری سیل کنی. سیل می‌تنی شما چقدر کټه قبرستان استه و بسیار قدیمیه دیگه، 1400 سال خو موشه. دختر امام حسین، فاطمه صغرا. اینمی استه قبر بی بی. صحیح، صحیح. آماده دیگه د جای بی بی صغرا. تا بوری بسیار جای تنگ است. اصل زندان ای نیه، زندان چی دیگه جایه. بس چون که او ټیما قبراتا بودد، زمیناتا بودد، از وقت که ساعت ساعت زمین که بال آمده، بس یک قبر د بال جور کده. اصلی قبر د تایه. از اینجی که فارغ شدی، بس موری بخیر طرف زندان موری. خرابه شام که بی بی سکینه. ای زندان نیه دیگه، ای قبرستانه. شما سیل می‌تنین، اینی قبر بی بی صغرا استه. قبر فاطمه صغرا ہے، ٹھیک ہے۔ اینی قبر دیگه. ای امو بی بی فاطمه الصغرا استه که د مدینه بود. بعداً موگه روایتا ملاو موشه، موگه بعداً اونا د مدینه هی آمده، د مدینه، د شام هی آمده بودد. ای اونمو بی بی استه که امام حسین علیه السلام قد خو د کربلا نورده بودد، د عراق نورده بودد، چون اونا ناجور بود. و اینمینا د شام ما اینمی قبر شیه دیگه. دیگه اینال از اینجی موری طرف چیزا موری، بی بی رقیه موری. دیگه ایشم امو تر استه، نو قبر بال استه، کوله قبرا تمام په تایه. شما سیل می‌تنین. اینجی سه دانه قبره. یک قبر دختر مسلم ابن عقیل استه، حمیده بنت مسلم ابن عقیل. باز یک قبر از زن جعفر طیار استه. باز یک قبر دیگه از دختر امام حسن علیه السلام گفت که چیشی گفتم، یعنی اصلی قبر د تایه دیگه. سه دانه قبر یک جایه. امی سه دانه قبر یک جای استه که دختر مسلم ابن عقیل، زوجه جعفر طیار، باز یک قبر دیگه هم استه. شما زیارت کنین. حمیسه زوجه جعفر طیار استه. باز ام الحسن بنت امام حسن ابن علی. اون دیگه‌ش حمیده بنت مسلم ابن عقیل. ای استه قبر بلال حبشی، صحابه رسول، اولنه مؤذن اسلام. اسلام که آمدک، اولنه اذان که داده شد، او را بلال حبشی داد. بلال را از دور خلیفه اول از مدینه بور کده بود. از ای وجه بور کده بود که بلال اذان علی ولی الله می‌داد، بسیار اذیت می‌داد ایر مردم، بسیار زیاد اذیت می‌داد مردم، خلیفه وقت بسیار اذیت می‌داد. دیگه بلال را که جلاوطن مونه، بلال مایه د شام مایه، اینجی که مایه از دنیا رحلت مونه. خداوند به حق بلال حبشی تمام حاجتای مو روا کنه. آیا فضا تیری وفا کو غازی کا سلام آیا۔ بابا کو یاد کر کے روتی تھی جب سکینہ، ہر بار اسے کہتی صابر تھی بہت زہرا۔ مظلوم کے مصائب ہر شب سنا کے تو نے بچی کا دل بڑھایا۔ فضا تیری وفا کو غازی کا سلام آیا۔ او این مو آمده د بله قبر جناب عمه فضه. عمه فضه فدای شونم، بسیار یک از وفادار کنیز بی بی فاطمه الزهرا بود که بعداً کنیز بی بی زینب جور موشه. عمه فضه اونا بود که د جنگ خیبر رسول الله را تحفه شده بودد برای کنیزیش. باز رسول الله عمه فضه را می‌گره د بی بی فاطمه الزهرا تحفه میده، صحیح. بس این مو ده اینجا آمده، اما فضه تا آخری دم، تا آخری دم مرگ خو خاندان اهل بیت را ایله نکدک، از دامن شی جدا نشد. اما فضه بسیار یک با فضیلت، بسیار فضیلت شی بال بود، بسیار معرفت شی بال بود. شمو سیل می‌تنین. اینی قبر شی دیگه. بسیار یک با فضیلت خاتون بود اما فضه. بود حبشی، حبشی بود که چیزا بود، ملکه شی بود، بلکه ملکه حبشیا بود. یعنی می‌تنست که اما فضه دنیا ده پیش شی پرتاو بود، لیکن دنیا را ټکراو کد، اهل بیت را گرفت. خبر بود که بغیر اهل بیت ای دنیا هم فضوله، آخرت هم از دست موره. لہذا اینا استقامت کد دزی راه. خداوند به حق اما فضه هر حاجتای جمله مؤمنین و مؤمنات را روا کنه از مو ره ده نیای شی. اینالی بخیر موری طرف خرابه شام، طرف زندان بی‌بی رقیه. اونجی موری بخیر، اونا ره ویډیو شی جور مونی دیگه. قبرستان باب صغیر، بسیار کټه قبرستان بود، زیارتای ازینا شدک دیگه. اینالی بخیر موری طرف بی‌بی رقیه، اونجی موری زیارت ازو ره مونی بخیر. قد زیارت سات سات ما ویډیو شی هم جور مونم، شمو ره نشان میدم. ما کدم از اینجا پټو می‌گرفتم، یالی اینجا کس هم نیه. ایتر گران گران است پټوهای شی که توبه. یالی یک پټو، امو پټو که ده پاکستان 600، 700، 800، 900 روپیه یا بلکه 1000 روپیه، امو ده امینجی 2، 2500 روپیه دیگه. بسیار گران است، بسیار زیاد گران. خو دیگه دوستا، اونجی که رسیدم باز ما شمو ره نشان میدم. اینمی دیوال که سیل کنین نه، اینمی اونمو دیوال است که ده دور معاویه جور شده بوده ده. ای یک باونڈری است دیگه، بسیار کلان است و بسیار کونه، بسیار زیاد کونه دیگه. ای از اونمزو سن منده دیگه تا بال اینمی دیوال باونڈری جور شده، گرد و بر شی دیگه تمام اونمونا میشن. منه شی اولیا که استه، موگم که اولیای شی هم امزو دور کونه منده، امزو دور منه شی که استه اونمونای دیگه اولیای شی. دیگه دوستا، اینه مو رسیدی ده مقام بی‌بی رقیه. شمو سیل می‌تنین که گلیای شی اونمو کونه اولیای موگه ده تاریخ لیکای موگه که بلکه ای ره گفته می‌تنین موگه دمشق یک از او شارای دنیا هسته که امزو ټایم که جور شده تا بالی اونمو تره. یعنی اولیای شی نایم. مردم شی دیگه ایقدر چیز بگم، آزاد خیال مردم هستن دیگه. فیل یورپ وریه دیگه. ده یورپ مردم هیچ کمتر که راه نمیگشته. اینجا مزاله اینی بسیار کټه جایه، زیارت بی‌بی رقیه یه فدای شنم. شاید ده منه زندان هم باشد، خرابه شام که موگه. دیگه اینال موری پیش پیش طرف زیارت شی. خدا کنه که موبایل درون بیله که ما بورم ویډیو بیتنم. امزو دور موگه اولیای دیگه، شمو سیل می‌تنی. اینمی سنگا موگه امزو دوره سنگا دیوالا که نیه، اینه تمام امزو دوری معاویه والایه دیگه. اینال درون موری، درون موری، بس زیارت ره ویڈیو شی جور بخیر. مو اینا بیله رسیدی د منه حرم که د موجی بی بی رقیه دفن استه. ما شمو ره نشان میدم. اینمی اونمو جای استه که لخت جگر امام حسین علیه السلام دفن استه. شمو سیل می‌تنین. اینمی گنبد شیه. ازی راه درون موشه زنا، ای رای زنا والا، رای مردا والا اونجا بخیر. اونالی موری درون، از درون ویڈیو جور مونی بخیر. دیگه اینه دوستا، مو رسیدی به خود زیارت بی بی رقیه، دختر امام حسین علیه السلام، که همیشه بل چاتین بابی خو خاو موکد. امت رسول چنا چی ظلما که نکد. زوار خان ابی طالب خروج کو. زوار محمد خو دیگه دوستا، امروزنه زیارت د امینجی اختتام شد. د امروزنه پارٹ، پارٹ 3. دیگه صبح قد خیر شی باز حرم بی بی رقیه موری، چون امروز صحیح زیارت نشد، جلدی جلدی بودیم. صبح انشاءالله باز اونجا موری، حرم بی بی رقیه موری، دیگه بازار شام هم موری، دربار یزید هم موری. بس هر مقاما که رفتم ما تمام شمره نشان میدم. کوشش امی ره درم هر روز که هر جای رفتی، د مطابق روز ولاگ ما جور مونم، ویڈیو جور مونم، بس برای شما پیش مونم. دیگه دوستا، ای ولاگ د امینجی ختم موشه. خیال خو زیاد بیلین. او ویڈیو د اونجی بند شده که ازی که چک پوست بوده، چک پوست آرمی والا، از اجازه نیه اونه چک پوست ویڈیو کدم. خو دوستا، دیگه برای تمام شما دعاگو استم. خیال خو بیلین زیاد. خداوند عالم تمام شما را د حفظ و امان خو بیله. برای از ما بنده ناچیزم ریزه دعا کنین هر تایم. به امان خدا.